گلیں چاروکاں، ما شمارا وتی پروگرام ءِ تہا یک بر پدا وش اتک کنیں۔ ادا مئی گوما ہمراہداری کنگ ءَ سیاسی راہشون یوسف مستی خان صاحب۔ مستی خان صاحب، تئی ما منت ءَ گراں مئی پروگرام ءِ تہا ہمراہداری کنگ ءَ۔ مستی خان صاحب، یک نوکیں پیش رفت مارا گندگ ءَ کایگ ءَ بلوچستان ءِ سیاسی صورتحال ءِ تہا۔ یک نوکیں پارٹی ءِ جو استیں سیاسی جماعت ءِ تشکیل دئیگ بوتا بلوچستان عوامی پارٹی ءِ نام ءَ چہ۔ شما اے ڈیولپمنٹ، اے پیش رفت ءَ چون پیم چارے؟ واجہ، گپ اش انت کہ کافی وقتا چہ، باز وقتا چہ ما گندگا ایں کہ بلوچستان کہ استیں آئی ءِ سیاست ءَ را اودے اسٹیبلشمنٹ ہلائینگا ایں، مرکزی اسٹیبلشمنٹ، فیڈرل اسٹیبلشمنٹ، کور کمانڈر۔ اور شمارا یاد بی بلکیں ہما وقتا کہ نواب صاحب، نواب اسلم رئیسانی وزیر اعلیٰ ءَ، تو آئی ءَ یک رندے یک کسے ءَ جست کو کہ شما گڑی گڑی اسلام آباد ءَ آئے اور بلوچستان خالی ایں، نا، بلوچستان وہ منی دستا نہ، بلوچستان وہ فوج ءِ دستا ایں۔ ہما وقتا کہ آ سی ایم ءَ۔ تو نی ظاہر ایں بلوچستان ءِ مسائل کہ استیں انچو گنجلک آں اور اے ایجنسیز آں اور اے ایم آئی اے مداخلت ءَ اشیا ہمکا زیادہ گنجلک کتگاں کہ اودا ما ایکسپیکٹ کنگا اتیں سینیٹ الیکشن ءَ رند کہ اشاں یک گروپے جوڑ کو، تو کم از کم من و ایکسپیکٹ کنگا اتاں کہ اے نی نوکیں سیاسی جماعتے ہم جوڑ کناں، اے مختلف مردماں ہوار کناں، و اے اودے ٹریڈیشنل پولیٹیکل پارٹیز کہ استاں، اشاناں پشتا دیم دئیگ ءِ کوشش کناں۔ تو اے منی خیالا عمل ہمائی یک حصہ ہے، ایشانی اسٹریٹجی ہیں ایجنسیزانی کہ تو ہما ایجنسیز حوالے چہ پارٹی بھی جوڑ کنگ بوتنی۔ لالا، بلے دومی گپ ایش کہ بچار یک نیمگے تو اے گپ بالکل صحیح ہے کہ اسٹیبلشمنٹ ءَ زیادہ طاقتور بیتا۔ پیسرا اے درو کار جو استے پشتا بیتگاں، مطلب باز سلولی مردمانا خبر کپتا، رندا خبر کپتا، 2 ماہ رند خبر کپتا، 3 ماہ رند خبر کپتا۔ لیکن دومی نیمگا اگر ما نیشنلسٹ پارٹیزانا بچارے، آیانی توکا بھی یونٹی نے اور آ بھی جو استے، انی گپ ایش کہ مئی پروگرام کنگا کسے اویلیبل نے، اے فارمیشن حوالے چہ گپ بجاں۔ لالا، ما ہرچ مردم یا کانٹیکٹ کتا، ہرچ نیشنلسٹ لیڈرانا کانٹیکٹ کتا، آ گپ جنگا بھی تیار نے آں کہ اے پولیٹیکل، آ ویٹ اور سی اے پولیٹکس میں۔ تو شما چے سمجھے کہ نیشنلسٹ جو پولیٹکس ہے بلوچستان چے ختم بیگ ءَ؟ نہ جی، نیشنلسٹ وچ نیشنلزم یا نیشنلسٹ پالیٹکس و ختم بیت نہ کاں، سوال پیدا نہ بی۔ پرچے کہ بلوچستان کہ استیں، آئی تاریخی طور کہ استیں، بلوچستان ہمیشہ پشتا دارگ بیتا اور آئی را جنگ بیتا اور آئی گما زیادتی کنگ بیتا۔ تو لہذا نیشنلزم و بلوچ قوم ءِ رگ رگ توکا مان ایں۔ ہر چی اگر بلوچ ہے، آئی رگ توکا نیشنلزم مان ایں۔ آئی چہ و دیر ات نہ کاں بلوچ۔ بلے ایشی کہ اے قوم پرست پارٹیز کہ استاں، ایشاں منی خیال ءَ وتی کارڈ صحیح پلے نہ کتاں۔ ایشاں ہما چوشیں کو کہ بھئی ہم ما رہیں، پاور آربٹ تا رہیں۔ منی خیال ءَ ترا و شری ءَ خبریں، منی سٹینڈ شروع ءَ چہ چے بیتا نا؟ ترا شمارا و سعید جان شری ءَ خبریں کہ نان کمپرومائزنگ منی ایٹیٹیوڈ بیتا ہمیشہ ٹورڈز پاور پالیٹکس نہ، بلکہ ٹورڈز the agencies اور ٹورڈز دی دس تھنگ۔ تو ما ہمے گوشاں کہ جی ایشاں وتی کارڈ غلط پلے کتا نا، ایشاں کہ وقت وتی ذہن ءَ ہمے جوڑ کو کہ بھی دانکہ ما پاور آربٹ ءَ نہ رویں تو مردمانی کار نہ بی، تو پاور آربٹ ءَ روگ ءِ خاطر ءَ ظاہر ایں چیزے کمپرومائزز اسٹیبلشمنٹ ءِ گوما کنگ کپی، نہ تو پاور آربٹ ءَ شت نہ کنے، الیکٹ ہم بیت نہ کنے، خاص کر بلوچستان ڈولیں حساس علاقہ ءِ تہا۔ تو منی خیال ءَ شاں وتی کارڈ غلط پلے کتاں، وتی ہما چوشیں لحاظ ءَ، بلکہ کہ جی بلوچ قوم ءِ واسطہ ما وقت کہ رہیں۔ وسیم خان صاحب، وسیم خان صاحب، گڑا تو اے گوشگ ءَ کہ اسپیشلی اگر ما اے حکومت ءِ حوالے چہ گپ بکنیں، چہ آئی تہا ڈاکٹر مالک صاحب جو استیں، آئی ءَ 2.5 سال حکومت جو استیں کتا بلوچستان ءِ تہا، تو سمجھے کہ اے جو اگریمنٹ کنگ بوتا ڈاکٹر مالک ءِ نیمگ ءَ چہ، نیشنل پارٹی ءِ نیمگ ءَ چہ، اے جو استیں جوانیں یک قدمے نہ بوتا؟ منی خیال ءَ کہ نہ، منی خیال ءَ کہ ہمے کہ حالات آں بلوچستان ءِ، اے حالاتانی تہا منی چوشیں ہمیشہ کہ بھئی بایدیں ایشاں اور اختر مینگل ءَ اور ایشاں درستاں یک الائنسے بکتیں، الائنسے بکتیں اور ڈیمانڈ کتیں الیکشن، وتی الیکشن مینیفیسٹو ءِ تہا اور مین سٹریس ہمے کتیں کہ بھئی پاکستان، بلوچستان تہا کہ استیں فوجی ایکشن ختم کنگ بہ بی، بلوچستان تہا ایم آئی اور I S I ءِ دسترس ختم کنگ بہ بی اور ہمیشی ہمے ایجنڈا ءَ گوں بشتیں نا، بایدیں الیکشن اور الیکشن وقتے اگر کٹتگے تے بھی حکومت سازی ء مشتینا داں کہ ایشانی ڈیمانڈ پورا نہ اتاں۔ گڑا یک راہ درتکگا کو عام مردماں کہ کوایاں بھی، جنگایاں بھی، آیانی گوں یک گفت و شنید راہ، یک شن راہ در کپ کتگا۔ بلے ایشیں کہ ایشاں آوڑ نہ کو، ایشاں شاید ہمیں بہتر سمجھے کہ ما پاور ء رہیں، مخلوق ء کارا کنیں اور مخلوق پدا میں سپورٹ ء کہ۔ بلے ایشیں کہ ظاہر ہیں تو پاور ء کہ روے تو چار مردم کارا کنے اور ترا فری ہینڈ بھی نے اور تو کولیشن گورنمنٹ تا بھی 2.5 سال واسطہ اتکگے تو ترا وہ ٹائم ہی نے نا تو کارا بکنے۔ بلے لالا گپ، تئی گپ بالکل صحیح ہے، لیکن انگت تک ما چارگا ہے کہ نیشنلسٹ جو پالیٹکس ہے، جو مرد لیڈرشپ ہے، آ انگا تک کلیئر نہ، عوام تک نہ روگا ہے۔ الیکشن وا باز کم روچ بچتگاں، کیئر ٹیکر گورنمنٹ ہے کہ انگا تک مخلوق نہ زانگا کہ چی بیگ ہے، ما کجام پولیٹیکل پارٹی ہے گونا یا آئی ہے جو میڈیا ہے توکا یک اسٹیٹمنٹ جو گوشگ بھی پیسرا، شمئی ٹیما شما زانے کہ پیسرا کوئی فارمیشن نہیں بیتا یا گورنمنٹ نوکے پارٹی بیتا، آئی ہے کم از کم یک بیانے آتکا کوئی پولیٹیکل پارٹی ہے، انی ما شمارا گوشگا کہ ما سوبگین ٹرائی کنگا ہے، ایشانی سیل فون بند آں، شاں تیار نیاں گپ جنگے واسطہ۔ گڑا دیمترا 2018 الیکشن ء شما چون چارے کہ دیمترا چونیں سیٹ اپے بنی؟ منی ایڈوائز ایشانی واسطہ ہمیش انت کہ بھئی اے درا ہوار بہ باں۔ بلوچستان ء حالات باز گمبھیر آں، بلوچ قوم ء حالات باز گمبھیر آں، یک پراکسی وار ء تہا ما پھنستگیں۔ او اے بایدیں الیکٹرل پروسیس ء را استعمال بہ کناں بلوچ مفاد ء خاطرا، اور بلوچ مفاد ء خاطرا اے وڑا استعمال کت کناں کہ آ وت موتاں یک الائنسے بہ کناں۔ اختر مینگل صاحب ء پارٹی ہیں، ڈاکٹر مالک والا پارٹی ہیں، اے کم از کم یک الائنسے بکناں، اور ہمیں الائنس کہ استیں یک فرنٹے بہ بی، یا صرف الیکٹورل الائنسے مہ بی۔ اے درائیں بلوچ قوم ء سرا مرچی واری واری استاں، ہمشی واسطہ سٹرگل ء خاطرا اے یک فرنٹے جوڑ کناں اور ہمائی تھرو الیکشن ء برواں۔ نوں کہ ایشاں اے بائی سرپرائز زیرگ ء نا ایشانا، اے اسٹیبلشمنٹ کہ استیں آ انچو، ہما گوشی نا سرپرائز اٹیک کناں۔ اے سرپرائز اٹیک بیت نا۔ بلے یوسف مستی خان صاحب، ترا اے جست کنگ لوٹاں کہ بہرحال تئی مطابق تو اے گوشے کہ بلوچستان ء جو قوم پرست جماعت استاں، آیانا وتی کارڈ غلط لیب کتا۔ اے ہرچ پیم ایشانا کارڈ لیب کتا، ما ترا چہ جست کنگ لوٹگ ء، ایشی ء جستے قوم پرستی ء چنچو نقصان رسینتا بلوچستان ء تہا؟ جی، قوم پرستی ء را منی خیال ء نقصان بیتا بیتا۔ قوم پرستی ء را مئے قومی جدوجہد کہ استیں، بلوچ قومی جدوجہد کہ استیں، آئی ء را دوئیں ایکسٹریم ء چہ نقصان بیتا۔ یکے آ ایکسٹریم کہ بالکل ہچ حالات ہما وڑا نہ آں اور تو کرا کہ استیں یک شریں پولیٹیکل پارٹی نیستیں اور تو کہ استیں فیصلہ کنے کہ من رواں کوہ اور جنگ کناں۔ آ یک ایکسٹریم ہے، آئی ء بھی نقصان داتا۔ اور اے دومی ایکسٹریم کہ استیں، ایشی ء بھی نقصان داتا۔ درمیانہ راہ کسی ء گرے کوشش نہ کتا کہ بھائی، ودن دی پارلیمنٹ، ودن بلوچستان کہ استیں، ایک پولیٹیکل سٹرگل بیگ لوٹی۔ انچو کہ پی این پی ء کتا، ساری ء نیپ ء کتا، اے وڑے نے، لیڈرشپ نے نا۔ سک باز منتوار ایں یوسف مستی خان صاحب مئے گوما ہمراہداری کنگ ء۔ سی صاحب، صاحب، انچو ما وتی یوسف مستی خان صاحب ء گوما گپ کنگ ء اتیں کہ بالخصوص نیشنل پارٹی ء جو است ذکر بوت اور ما چاریں کہ اے حکومت ء تہا جو است نیشنل پارٹی ء جو قوم پرست جماعت ء، انچو ما گپ کنیں کہ بلوچستان ء تہا نیشنلزم جو است سک باز عروج ء سرا ء، بلے آئی ء تہا ما چارتگیں کہ نیشنل پارٹی ء ایک فیصلہ کتا، ایک اگریمنٹ کتا۔ مستی خان صاحب ء گوشگ ہمیش کہ چار مردمانی کارانی حوالہ ء چہ بازیں دگہ مردم اے گوشاں کہ ذاتی مفاداتانی واسطہ یا پوزیشن ء واسطہ جو است نیشنل پارٹی آیا اے جو استیں، ما بگوشیں کہ سودا کتا 2.5 سال ء۔ تو سمجھے کہ ہمیں جو نیشنلسٹ قوم پرست جماعت استاں بلوچستان ء، آیانی چشیں فیصلہ ء چہ ما چاریں کہ یک نوکیں جماعت جو استیں بلوچستان عوامی پارٹی ء شکل ء تہا دیما کائے گیا۔ بچار، آئی ء سودا تو گوشت نہ کنے، بچار ویکیوم ہے۔ بچار ویکیوم ء تو نہ روئے دگرے پر کن۔ اچھا۔ ایک پالیٹکس ء یک حصہ ہے کہ آ، لیکن گپ ایشی کہ تو وتی چچو جو استے، وتی چچو مسئلہ آنا، ایشوز آنا سالو کت کنے۔ اور بلوچستان ء توکا آلریڈی یک کولیشن گورنمنٹ بیتا، کولیشن گورنمنٹ توکا بچار بنیادی طور ء اچو جب نیشنل پارٹی ء گونا تو گپ جنے، آ گوشاں کہ سی ایم بیتا، سی ایم کوئی اجلاس اٹینڈ نہ کتگی، کیبنٹ ء اجلاس ء توکا 8، 8 ماہ، 9، 9 ماہ جو استے اجلاس نہ بیتگا۔ اور ڈاکٹر مالک ءِ دورا ریگولرلی اجلاس بیتگاں، ریگولرلی جو استے یک دگرا چہ کنسلٹیشن بیتا۔ اور اچو گوشگ بیا کہ نواب ثناء اللہ زہری ءِ جو ٹینیور بیتا ایز اے سی ایم، آئی ءَ زیادہ نقصان نیشنلسٹاں زیادہ داتا۔ چیا آ تو پہلا ایشے کہ اودا موجود ہی نہ بیتا کیپٹل ءَ۔ آ زیادہ تر کراچی ءَ یا دبئی ءَ یا ڈنا بیتا۔ اور جب تو وتی عوام ءِ گونا یا رابطہ ءِ توکا نہ بئے یا ایشو ءَ نہ کنے، اور زیادہ تر اودا بینیفیشری پشتونخوا ءِ پارٹی بیتا، پی کے ایم ایل پی بیتا، آئی ءِ درو تمام تر شریں محکمہ آئی ءِ کرا بیتگاں۔ سی صاحب ببخش، ادا وہد ءَ بوتا، یک گونڈے اوشتے، گلیں چاروکاں، ما ادا زیرے اوشتے، اوشتے پد شمے دیما ما ساڑی بیں۔ منتوار۔